امام موسیٰ کاظم علیہ السلام نقی بدون رسے امامی. میں آپ کو معصوم کے قول سنا رہا ہوں. اب بدون رسے امامی کا سر بھی مت. یستذل یوم القیامت لثلاث رجل. قیامت جغل خداوند عالمیسی مسوسم لنگیم فرمت منت لا زلال یانگیم فرق سولمت. قیامت دیت سچن نموینو سنگی یوس فر ونسو پمین فر بندر پیامبری کسال یوت. نیمو صاحب تو تھوڑے بھار سے کیوں سے نگر مائش تا پیش پیدا بین دجا پوینو. دجا لنگیم فرق میت پیو احلا مسوسم لنگیم فرق شدرت. دو اینا مسوس چک پو دے میوین خوصی نیسی بری باستون بیالا دوری نکو باستون بگو چک سے. اسلامی زندہ بیس باید بی اسلامی عمل چکو زندہ بیس. معصومین سی ترغیب من باید بی عمل چکو زندہ بیس. بیاستنا دے بیخان پولا امام موسیٰ کاظم سی پیغام تنگست کتانے بری چک نا چک باستون بیس نارے قیامت دا نمفرق متوبی شکلا چانگل خداوند عالم اس نمفرق شد.